بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ الہی اہتمام مجلس قبول فرما۔ معاونین و بانیان، حصہ داران و شرکاء، بالخصوص کاظمی برادران، بھائی جعفر شاہ جی دی توفیقات خیر، رزق حلال اچ میرا اللہ مزید برکت عطا فرما۔ اس محنت و انصرام، ذکر سید الشہداء، گریہ آہ و بکا، امور فرش عزا، جتنا ثواب ملے، علاقے دے جملہ مرحومین، بالخصوص بانیان دے خاندان دے مرحومین، بالاخص جعفر شاہ جی دی والدہ مرحومہ دے نامہ اعمال اچ درج فرما۔ میرا اللہ درجات بلند فرما۔ میدان محشر جتھے باپ بیٹے دا واقف نہیں بنے گا، دھی ماں نو نہیں پہچانے گی، الہی میدان محشر اچ محبان امام نو شفاعت بنت مصطفیٰ نصیب فرما۔ میرا اللہ مریضاں نو شفا عطا فرما، بے وارثاں نو وارث عطا فرما، بے ہدایتیاں نو ہدایت عطا فرما، بے رزقیاں نو رزق عطا فرما۔ انہاں مجلساں دے حقیقی وارث، وارث بقیع، وارث سیدہ، وارث خون حسین، امام العصر دا جلدی ظہور فرما۔ قبولیت واسطے صلوات بلند۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ بلند صلوات۔ احباب اہل بیت، حاضرین مجلس، میرے بزرگان، انتہائی قابل احترام میرے سنی شیعہ صاحبان، ایک ہے انسان دا مذہب، ایک ہے انسان دی فطرت۔ مذہب ہور ہے، فطرت ہور ہے۔ مذہب انسان دے جدا ہو سکدے نے، فطرت ایک ہی رہے گی۔ کیوں؟ اس واسطے کہ مذہب دا تعلق انسان دے عقیدے نال ہے، فطرت دا تعلق انسان دی انسانیت نال۔ بہت شکریہ۔ اسی جتنے بیٹھے ہاں، ضروری نہیں ساڈا مذہب ایک ہوئے، لیکن اے ضروری ہے کہ ساڈی فطرت ایک ہوئے گی۔ مذہب کیا ہے، فطرت کیا ہے؟ نماز واجب ہے، پڑھنی کس طرح ہے؟ ہتھ بنھ کے یا کھول کے، اے مذہب ہے۔ روزہ واجب ہے، رکھنا کس ٹائم ہے، کھولنا کس ٹائم ہے، اے مذہب ہے۔ کسے مذہب وچ 10 منٹ پہلے، کسے مذہب وچ 10 منٹ بعد۔ وضو پانی نال ہے، کرنا کس طرح ہے؟ پانی اتوں تھلے یا تھلوں اتے؟ اے مذہب ہے۔ یعنی مذہب بدلن نال انداز بدلدا ہے، مذہب بدلن نال حلیہ بدلدا ہے، مذہب بدلن نال نظریہ بدلدا ہے، مذہب بدلن نال ڈیزائن بدلدا ہے، مذہب بدلن نال وقت بدلدا ہے، مذہب بدلن نال داڑھی دا ڈیزائن بدلدا ہے، مذہب بدلن نال شلوار دا سائز بدلدا ہے۔ سارے بولو بھائی۔ یعنی مذہب جدا جدا ہے، لیکن فطرت ایک ہے۔ جیڑی شیعاں دی ہے، اوہی سنیاں دی ہے۔ جیڑی مسلمان دی فطرت ہے، اوہی کافر دی وی ہے۔ ایشین دی فطرت ہے، اوہی یورپین دی۔ مثلاً فطرت کیا ہے؟ بھوک لگنا، اے مذہب نہیں، اے فطرت ہے۔ پیاس لگنا، نیند آنا، بیمار ہونا، یعنی کچھ کم انسان دے، بسم اللہ، مذہب نال متعلق نے، کچھ کم انسان دی فطرت نال۔ پڑھنا میں کی چاہنا؟ پڑھنا میں چاہنا کہ سنی شیعہ دا مجمع ہے، منبر دلیل دا مذہب ہے۔ اس منبر تے دلیل ہے۔ دلائل نال، قرآن نال، حدیث نال، عقل نال، شعور نال۔ میں برسر منبر اتنے شرفاء بالخصوص اہل سنت بھائیاں دے سامنے ثابت کرنا چاہنا کہ رونا یا گریہ کرنا، اس دا تعلق مذہب نال نہیں، فطرت نال آیا۔ بہت شکریہ، اللہ زندگی دراز فرمائے۔ بابا جی تشریف فرما نے، موجودگی چ میں پھر جملہ دہراواں۔ بندے سمجھدے نے رونا گریہ اے صرف شیعت دا حصہ ہے، اکو ہی فرقہ ہے جیہڑا روندا پٹدا ہے، باقی تے کوئی روندے پٹدے نہیں۔ میں برسر منبر پڑھے لکھے مجمع دے سامنے دلائل نال ثابت کرنا ہے، رون دا تعلق کسے مخصوص فرقے یا مذہب نال نہیں، فطرت نال ہے۔ دلیل کی ہے؟ دلیل سنو۔ اگر بقول ملاں رون دا تعلق شیعت اور مذہب نال ہے، تو پھر اہالیان ڈگار، شرفائے علاقہ، بالخصوص میرے اہل سنت بھائی، میرا پہلا سوال ہے، اگر رونا شیعت اور مذہب ہے، تو پھر بچہ پیدا ہو کے شکم مادر چ باہر آ کے پہلا کم رون کیوں کردا ہے؟ بھائی مہربانی، بھائی مہربانی، بہت شکریہ، حیدری آئی۔ اگر رونا شیعت ہے، شیعہ ال جم کے بچہ روے، ٹھیک ہے، سمجھ آمدی۔ اہل سنت ال تے جم کے تھوڑی احتیاط کرے۔ چلو، سنی شیعہ سیکھیاں، اہل حدیث ال جم کے تے ٹام ہی نہ کرے نا، اتھے تے رونا بدعت ہے۔ لیکن تاریخ گواہ ہے، شیعہ ال جمے ہیں تاں رونے ہیں، سنی ال جمے ہیں، 11ویں آلیاں دا بھی روندا ہے، 12ویں آلیاں دا بھی روندا ہے۔ چلو، پاکستانی بچے جمدے روندے آون، اسی کیڑے غریب ملک ہی جم پے ہاں؟ ایشین، یورپین بچے تے ہسدے آون، ہیلو، ہائے، گڈ مارننگ۔ لیکن ایشیا وچ، یورپ وچ، انڈیا وچ، پاکستان وچ، سنی، جتھے بچہ جمے، پہلا کم گریہ ہے۔ اگر رونا شیعت ہے تو پھر میرا سوال ہے، پیدا ہو کے بچہ روندا کیوں؟ یا میں جملہ بدلاں تو پھر اے واجی سوہنا جملہ بندا ہے، اگر بقول ملاں رونا شیعت ہے، پھر ملا من لے، جمدے سارے شیعہ ہوندے نے۔ آئے۔ بہت شکریہ۔ حیدری۔ اللہ زندگیاں دراز، اللہ زندگیاں دراز۔ اگر رونا شیعت ہے، تے پھر جمدے تے سارے ہی شیعہ نے۔ 1400 سال ہو گئے، ڈانگاں لے کے ساڈے تے چڑھے، چپ کرو، رون پٹن گناہ ہے۔ ایڈا ٹیلے تے جمدے نوں چپ کرانا۔ اچھا، بچے دے گریے دے بارے معصوم کی فرمایا؟ میرے امام فرماندے نے، پہلے سال بچے دا گریہ بیماری نہیں۔ پہلے 4 مہینے جڑا بچہ روندا ہے، جم کے پہلے فرسٹ 4 منتھ، پہلے 4 مہینے دا گریہ توحید دی گواہی چ۔ امام دا فرمان ہے بھائی، یعنی اودی لینگویج ہی گریہ ہے، اودی زبان ہی گریہ ہے۔ او اپنی زبان وچ اودی وحدانیت دی گواہی دے رہا ہوندا۔ اللہ۔ یا رسول اللہ۔ پہلے 4 مہینے بچے دا گریہ توحید دی گواہی چ، دوسرے 4 مہینے بچے دا گریہ محمد و آل محمد دی محبت اچ۔ ہاں، تیسرے 4 مہینے، یعنی سال پہلے دے آخری 4 مہینے، بچے دا گریہ والدین دی مغفرت واسطے۔ اور رو کے، امام فرما رہے نے بھائی، رو کے بچہ ماں باپ واسطے دعا کر رہے ہوں۔ اچھا، جیڑا جم کے نہیں روندا، او ڈاؤٹ فل ہے، مشکوک ہے۔ جیڑا رونا ہے، او کنفرم زندہ ہے۔ جد تک رونا نہیں، فیملی، ڈاکٹر، دائی پریشان ہے، پتہ نہیں بلا کی ہے۔ رووے تے کنفرم ہوندا ہے، شکر ہے، مٹھائی ونڈو، ٹھیک ٹھاک، اونج ستے ہے، ہے ٹھیک ٹھاک۔ اے ہنے میں سنیا ہے، رونا ہے، اے دا مطلب ہے مردے نہیں روندے، زندہ، زندہ روندے۔ رونا زندگی ہے، مردگی دی دلیل۔ اگر رونا شیعت اور مذہب ہے تو پھر میرا پہلا سوال، پیدا ہو کے بچہ روندا کیوں؟ 1400 سال ساڈے تے سوال ہوئے نے، کدی ساڈا بھی حق بندا ہے نا؟ ساڈی واری آوے، اسی سوال کریے۔ اج میرا پہلا سوال ہے جناب، اگر رونا مذہب ہے تو پیدا ہو کے بچہ کیوں روندا ہے؟ میرا دوسرا سوال، اگر رونا گناہ ہے، حرام ہے، بدعت ہے، تو پھر میرا دوسرا سوال ہے، اللہ قرآن اچ رون دا حکم کیوں دیندا؟ جی؟ بندے آندے نے، کتھے لکھیا رون؟ لیا قرآن وکھا کے نہ جاں، میں سید ہی نہیں۔ اللہ قرآن اچ رون لکھیا۔ جیہڑی میں خطبے دے بعد آیت پڑھی ہے، قرآن دی پڑھی ہے۔ اگر رونا گناہ ہے، رونا بدعت ہے، رونا حرام ہے، تو پھر وحدہ لا شریک قرآن اچ کیوں فرما رہے ہیں، بسم اللہ الرحمن الرحیم، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ اے میرا بندہ، ہسیا تھوڑا کر، رویا زیادہ کر۔ جس نوں یقین ہے شیعاں دے ذاکر جھوٹ نہیں بولدے، او تے یقین کر لو۔ جنوں ڈاؤٹ ہے، گھر جا کے قرآن کھولے، سورہ توبہ دے آخر تے آیت ہے، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا، ہس تھوڑا، رو زیادہ۔ مولوی پیا آہدا رونا گناہ ہے، اللہ پیا آہدا رویا کر۔ اچھا، کوانٹٹی کتنی ہے، کتنا رونا ہے؟ ہسن توں زیادہ، یعنی ہر بندے دی کوانٹٹی جدا جدا ہے۔ میں کتنی واری ہسیاں؟ چار واری۔ میرا چار واری ہسنا حلال تاں ہے، اسے دن پنج واری روواں وی۔ چوکاں چ کھلو کے، لطیفے سن کے، ٹھا ٹھا کر کے، محفلاں چ بہہ کے، دوستاں چ ہسن آلیا، یاد رکھیں، اے ہاسے تیرے گل پے جان گے اگر تو روئیں گا نہیں تے۔ آیا۔ رون تیرا گریہ تیرا حلال کرے گا تیرے ہاسے۔ اگر صرف ہسیں گا، ہاسے حرام ہو جان گے۔ لمٹ کتنی ہے، کتنا رونا ہے، اے وی قرآن وچ۔ ایک دن، دو دن، چار دن۔ میں 8 سال مدرسے پڑھیا، فاضل کیتا ہے، میں مبتدیات تو واقف ہاں۔ ممبر دے ریلیٹڈ جتنی کوئی چیزاں نے، میں کچھ نہ کچھ جاننا۔ عربی گرامر، صرف نحو تو میں واقف ہاں۔ ترے زمانے نے، ماضی، حال، مستقبل۔ جاؤ، میرا چیلنج ہے۔ یبکوا صیغہ فعل مضارع۔ مضارع وچ دو زمانے نے، موجودہ وی، آون آلا وی۔ یبکوا دا ترجمہ گرامر دے حوالے نال اے بندا ہے، میرا بندہ آج بھی رو، آئندہ بھی رویا کر۔ آیا۔ ایک دن دا قبلہ گریہ نہیں، مسلسل، کنٹینیو۔ ایک دن رو کے چپ نہیں کرنا، ڈیلی بیس تے رونا ہے۔ یبکوا، جاؤ اپنے عالم دین کول پچھ، شیعاں دا ذاکر صرف دے حوالے نال گرامر دا ترجمہ کر گیا، ٹھیک ہے؟ او وی آکھے گا ٹھیک ہے، کیونکہ صرف نحو سنی شیعہ نہیں ہوندی۔ تسی بولدے کون؟ سینٹینسز جیہڑے پڑھدے ہو، کے سمجھدے ہو؟ شیعاں دے ٹینس ہور نے تے سنیاں دے ہور نے۔ ایک قانون کلی، ایک قانون عربی دا، یبکوا صیغہ فعل مضارع، مضارع وچ دو زمانے نے۔ ایہدا ترجمہ ایہہ بندا ہے، آج بھی رو، آئندہ بھی رویا کر۔ مسلسل گریہ، ڈیلی بیس تے رونا ہی۔ اسی جس سیارے تے بیٹھے ہاں، زمین ہے۔ ساڈی زمین تے آبادی کیوں؟ اتھے پانی ہے۔ ساڈی زمین دے قریب تر سیارہ مریخ ہے۔ ناسا نے اتھے روبوٹ بھیجے نے کہ اتھوں 4K، 8K ویڈیوز، پکچرز لے کے سانوں بھیج۔ پتہ کریے اتھے کوئی پانی شانی ہے تے اتھے ٹر چلیے۔ اجے تک کوئی آثار پانی دے نہیں۔ جس دن آثار مل گئے، سائنسدان اتھے شفٹ ہو جائے گا، کیونکہ پانی ضروری ہے انسان دی زندگی واسطے۔ اس سیارے زمین اتے اس ٹائم 206 ملک نے۔ بولو۔ تسی حیران ہو، اگے ذاکر ہوندا ہوں، سائنسدان بن گیا۔ میں کچھ گل کرنا چاہنا۔ بات مشکل ہے، بات مشکل ہے۔ اچھا، چلو 207 نے جی، ایک ملک ودھ گیا، بابا روپیہ دین، 207 ملک۔ ٹھیک ہے۔ 207 ملکاں چ 4200 مذہب ہے۔ کتنا؟ 207 کنٹریز نے، اس ٹائم تک 4200 مذہب دے بندے آباد نے۔ سن، چیلنج ہے میرا۔ چیلنج کر رہے ہیں منبر تے۔ اس آیت دے تناظر وچ روزانہ رو۔ سانوں بدعتی آکھ، سانوں مشرک آکھ، سانوں غالی آکھ، سانوں کافر آکھ، لیکن جیڑا اللہ پیا آہدا نا، روزانہ رو، 207 ملکاں چوں، 4200 مذہباں چوں، جیڑا قبیلہ روزانہ روندا ہے، او صرف شیعہ ہے۔ آئے ہائے، آئے ہائے۔ اللہ زندگی دراز کر دے، اللہ زندگی دراز۔ بہت شکریہ باجی، بہت شکریہ۔ جیڑا قبیلہ، مل کے بولو حیدری۔ جیڑی قوم، جیڑا فرقہ، جیڑا قبیلہ ڈیلی بیس تے مسلسل رو رہے، او صرف شیعہ ہے۔ میں اس پوزیشن وچ ہاں، میں منبر تے دعویٰ کر دیاں کہ اس آیت دا اس ٹائم کوئی مصداق ہے تو صرف شیعہ ہے۔ یبکوا کثیرا، زیادہ رویا کر۔ جیڑا قبیلہ مسلسل ڈیلی بیس تے روندا ہے، او صرف شیعہ ہی۔ 24 گھنٹے۔ اونج تو سانوں کافر آکھ لے، تو سانوں مشرک آکھ لے، تو سانوں غالی آکھ لے، تو پھر بھی ساڈا بھائی ہے، تو پھر بھی کافر نہیں، تو مسلمان ہے۔ اسی تینوں کافر نہیں آکھاں گے، کیوں؟ میرے پیغمبر دی توہین ہے، جدی زبان تے کلمہ آمنہ دے لال دا جاری ہو گیا ہے۔ او سنی ہو سکدا ہے، شیعہ ہو سکدا ہے، اہل حدیث دیوبند بریلوی، کافر نہیں ہو سکدا۔ میرے مصطفیٰ دے نام وچ طہارت اللہ اتنی رکھ دتی ہے، جس بندے نو ست سمندراں دا پانی پاک نہیں کر سکیا کافر نو، اوہدی زبان تے نام محمد جاری کرا دیو، اوہدیاں نسلاں پاک ہو جان۔ نعرہ رسالت! یار۔ نعرہ رسالت! یار۔ نعرہ حیدر۔ بہت شکریہ۔ مسلسل گری۔ اچھا، رون دے بارے تحقیق کی ہے، ریسرچ کی ہے؟ تھوڑا جہا آواز اچا کریے۔ تحقیق کی ہے، یعنی سائنسداناں اے تحقیق، پانی کتھوں آندا ہے اکھ دا؟ ریسرچ ہے کہ عورت دے آنسو پلک پچھے نے، مرد دے آنسو جگر پچھے نے۔ عورت بیٹھی بیٹھی کسے ٹائم او پئی روندی ہے۔ یہ ریسرچ ہوئی ہے، میری ذاتی تجربہ نہیں، یہ محققین تحقیق کیتی۔ عورت بیٹھے بیٹھے رو لے گی۔ ہاں جی، ہاں جی۔ لیکن مرد ہائی مائی نہیں روندا، اوہدے اندر دی سٹ لگے انہوں، جگر دی ٹھیس لگے تو اوہدے اتھر باہر آندے۔ کیوں؟ مرد دے آنسو جگر پچھوں آ رہے، عورت دے آنسو پلک پچھوں آ رہے۔ ہائی مائی نہیں رون ہوندا۔ اللہ پیا آہدا روزانہ رو۔ بھئی میں، بابا جی، میں محنت کر رہا خدا واسطے۔ باتاں نہیں ایسیاں منبر تے، اس ٹائم تھکے مجمع وچ تے ٹھاں پھاں والی مجلس پڑھی دی ہے۔ 20-20، لیکن میں محنت کر رہا۔ پلیز، کسے دے ذہن وچ کوئی بات جائے گی، میں بھی اس بادشاہ دے سامنے سرخرو ہو جاؤں۔ اللہ زندگی دراز، اللہ زندگی دراز، اللہ زندگی دراز۔ بھئی خدا پیا آہدا مسلسل ڈیلی روزانہ رونا ہی، تے رون سوکھا ہے ہی نہیں، اوکھا ہے۔ سوال پیدا ہوندا ہے، روئیے کتھے؟ کس موقع تے گریہ کریے؟ آؤ میرا اہل سنت بھائی، میں دعوت فکر دے رہا، جناب کول کوئی اچھی دلیل ہے، دیو، میں قبول نہ کراں، میں سید ہی نہیں۔ اگر میری دلیل ٹھیک ہے تو پھر قبول کرو، ضد نہ کرو۔ قبر ضد نہیں، قبر عقیدہ ہے۔ ضد لے کے جاؤ گے، پھر قبر خراب کرو گے۔ کتھے رونا چاہیدا ہے؟ خدا بندے نو کتھے روانا چاہندا ہے؟ فوتگی تے؟ اللہ نہ کرے فوتگیاں روز نہ ہون، آہدا روزانہ رو۔ فوتگی تے کرے سال، 2 سال، 4 سال بعد۔ ویسے بھی فوتگی تے رون دا حکم نہیں، صبر دا حکم ہے۔ مثلاً جوان پتر مر گیا، مالک رو لاں، فرمایا صبر کر، تیرے تے مصیبت آئی ہے، مصیبت تے صبر کرے گا، میں اجر دیاں گا۔ ایہدا مطلب ہے فوتگی تے بھی رون دا حکم نہیں، صبر۔ مالک چوری ہو گئی ہے، زیرو تے آ گیا، ڈاکہ پے گیا، ہر شے زندگی دی کمائی لٹ کے لے گئے، رو لاں؟ فرمایا نہ، مال دا نقصان جان دا صدقہ ہوندا ہے، آنیاں دوانیاں واسطے نہ روئیں، رازق میں، میں ہور دے دیاں گا۔ ایہدا مطلب ہے پیسیاں واسطے بھی رونا نہیں۔ میرا اللہ مرض لا علاج ہے، ڈاکٹر حکیم دسے بچنا تو کوئی نہیں۔ تے مالک تسی آکھی رویا کر، اے بیماری چ رو لاں؟ فرمایا نہ میرا بندہ، اے جڑیاں بیماریاں نے نا، اے گناہ دا کفارہ ہے۔ میرا خیال ہے پنچایت بیٹھی ہے، پڑھے لکھے بیٹھے ہو، موقع ترے اے ہی نے جتھے انسان دا رون بندا ہے۔ فوتگی تے، اللہ آکھے صبر کر، مال دا نقصان؟ فرمایا جان دا صدقہ میں ہور دے دیاں گا۔ بیماری تے؟ فرمایا تیرے گناہ دا کفارہ ہے۔ چوتھا تے موقع ہی کونی۔ کتھے روئی؟ اچھا، جیہڑے حیران بیٹھے ہو، کے سمجھدے صبح ناشتہ نہ لبھے تے حال حال پائی؟ کتھے روئی؟ کوئی موقع دس دیو۔ او آہدے روزانہ رو۔ کتھے روئی؟ جو میں سمجھ آئی ہے، میں دسنا، جناب دا ذہن کرے تے قبول کرو۔ چھیواں سپارہ، پہلی آیت، بسم اللہ الرحمن الرحیم، لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ رونا ای تے کسے مظلوم نو رو۔ ہائے، ہائے۔ اللہ تہاڈی ہتھ سلامت۔ بھائی، اس ٹائم اتنی تائید کیتے جی، تہاڈی مہربانی۔ لا یحب اللہ الجہر بالسوء من القول۔ اللہ بآواز بلند ہائے ہائے کر کے رونا، گریہ واویلا، اچا اچا رونا پسند نہیں کردا۔ الا من ظلم، اوتھے پسند کردا ہے جتھے کسے تے ظلم ہویا ہوئے۔ یعنی مظلوم دی حمایت وچ اللہ چاہندا ہے میرے بندے رون۔ اپنیاں فوتگیاں تے نہیں، اپنیاں نقصاناں تے نہیں، کسے مظلوم دی حمایت۔ ایہدا مطلب ہے ڈگار آلے، کوئی مظلوم ہے۔ کوئی مظلوم ہے جدے تے توحید چاہندی ہے بندے گریہ کرن۔ او توں دس دے کون ہے؟ اسی غلط ہوواں گے، توں زیادہ عقل مند ہے۔ ایہدا مطلب ہے اللہ دی کائنات وچ کوئی مظلوم ہے جدے تے خدا چاہندا ہے بندے رون، او کون ہے؟ ہیں، میں صدقے ہوواں۔ اے او ہی تے نہیں جدی لاش توں سکیاں بہناں انج لنگیاں نے جویں مسافر لنگدے۔ کوئی مظلوم وکھا دے، کوئی وکھا دے۔ تو غلط برین واشنگ کیتی ہے میری قوم دے نوجوان دی ملاں، تو دو نمبری کیتی، تو آکھیا کربلا دے شہید نے، شہید زندہ ہوندے نے، شیعہ زندیاں نوں پٹدے نے، روندے نے۔ ٹوٹلی رانگ ہے، تو غلط کیتا ہے۔ اسی کربلا آلیاں نوں شہید سمجھ کے نہیں رنے، مظلوم سمجھ کے رنے۔ ایہدا ٹیکنیکل سلوشن کی ہے؟ ایہدا شرعی حل کی ہے؟ اگر توں چاہنا اسی کربلا آلے نہ رویے، اسی نہیں روندے، لیکن انہاں توں وڈا کوئی مظلوم وکھا۔ میری بات دی سمجھ آ رہی؟ کوئی انہاں توں وڈا مظلوم وکھا دے۔ تسی اتھے حال حال پائی، اتھے تے ککھ نہیں، ظلم تے اتھے چوکھا ہے، اسی ادھر رو لینے۔ مظلوم انہاں توں وڈا وکھا دے۔ تے جے کوئی نہیں، تے پھر آ انہاں نوں روئیے جدی لاش توں بہناں انج لنگیاں نے، جویں مسافر لنگ جاندے نے۔ انج لنگیاں نے جویں لگدا ہی کچھ نہ ہوئے۔ جاؤ کربلا، کسے طریقے پہنچو، اک دفعہ کربلا جاؤ۔ جس لے رون آوے، امام حسین دی اماں نال جھگڑا کرو۔ تہاڈے دعوے نے، تسی جھگڑا کر سکدے ہو، پیار کردے نے تہاڈے نال۔ مصلے تے بیٹھ کے بی بی پاک نوں آکھو، "بی بی، میں جانا ہے، تیرے پتر دا زوار بننا ہے۔" بہت پروٹوکول ہے قبر اچ، محشر اچ، حسین دے زوار دا وکھرا پروٹوکول ہے۔ کسے طریقے جاؤ۔ جاؤ کربلا، نجف، میری بات تہانوں یاد آئے گی۔ ہر ضریح دے باہر اذن دخول ہے، اجازت لے کے اندر جاندے۔ جیلے مولا متقیان دی ضریح تے جاؤ گے نا، تے اذن دخول دا جملہ پھر تہانوں پتہ لگے گا۔ لکھیا ہے، "السلام علیک یا اول المظلوم۔" اے دنیا دا پہلا تے وڈا مظلوم علی، میرا سلام۔ باجی، میں پہلی دفعہ گیا تے میں اتھے حیران ہویا، ساڈیاں ماواں تے دسیا ہی حسین مظلوم ہے۔ اے کیڑا وڈا ظلم ہے جیڑا حسین تے نہیں ہویا تے علی تے ہویا؟ علی وڈا مظلوم۔ یاد رکھنا، جیڑی حدیث ہے نا، "وابوہما افضل منہما"، ایہدا ترجمہ اے نہیں کہ علی حسنین نالوں فضائل وچ بلند ہے۔ نہیں او ڈگار آلیا، علی پتراں نالوں مظلومیت وچ بلند۔ حسین جیڈا وڈا مظلوم ہے، علی اس توں وڈا مظلوم ہے۔ کیویں؟ حسین تے ظلماں دی انتہا ہے بابا جی۔ ظلم نہیں جیڑا کربلا شبیر تے نہ ہویا ہے۔ لیا قرآن، میں سید قرآن سر تے رکھ دینا۔ جیڈا وڈا مظلوم ہے اکبر دا بابا، 9 لکھاں چوں جد تک شبیر زندہ رہے، کسے بے غیرت دی جرأت نہیں ہوئی شبیر دیاں بہناں دے خیمے ال۔ علی او مظلوم ہے جیڑا ویہدا رہے تے زہرا مریندی رہی۔ آفرین مرحبا، آفرین مرحبا۔ علی او مظلوم ہے جدی اکھیں ویہدیاں بندیاں بتول نوں ماریا۔ میں صدقے ہوواں۔ اے مظلوم اول علی، میرا سلام ہووی۔ مظلوم دے گریے دا اللہ حکم دے رہیا ہے۔ اگر ساڈے کولوں کربلا آلیاں دا رون چھڑانا ہی، تے سانوں اس گھر توں وڈا کوئی ہور مظلوم وکھا دے۔ اگر کوئی نہیں تے پھر خدا وی چاہندا ہے بندے انہاں نوں روون۔ ظلم دی انتہا نہیں تے کی ہے؟ نو سکے بھرا نے تے بہن پئی پچھدی ہے، وین کر لواں؟ اس توں وڈا کوئی مینوں ظلم وکھا دے۔ بہن بھرا دے قاتلاں کول وی پچھدی ہووے، میں وین کر لواں؟ مظلوم سمجھ کے انہاں نوں رنا کرو، انہاں توں وڈا کوئی مظلوم نہیں۔ مظلوم دے رون دا بڑا ثواب ہے۔ کبیرے کبیرے گناہ معاف ہوندے نے رون نال۔ رنا کرو۔ چلو، ماتم کسے دی فرقے چ منع ہوئے گا، رونا تے منع کوئی نہیں۔ اپنا پتر موٹر سائیکل توں گرے تے بندہ رو پوندا ہے۔ اک دن اچ رسول دے ویڑے 72 جنازہ پیا۔ کیا رونا بدعت ہے؟ اگر بدعت ہے تو قرآن اچ رون دا کیوں حکم ہے؟ اے تیرے آنسو میدان محشر تیری بخشش دا سبب بن جان گے۔ حکم ہے بھائی جعفر دا کہ اس قیدی دے دو وین سنا جیڑی پوری زندگی قید اچ گزر گئی۔ مولا پہ انتہائے اسیری گزر گئی، زندان میں جوانی و پیری گزر گئی۔ میں صدقے ہو پواں۔ محشر دے میدان اچ جیویں جیویں کوئی قبراں چ اٹھے گا، بارگاہ توحید اچ پیش ہے۔ دو ایسے قیدی ہون گے جیڑے کڑیاں نال اٹھن گے۔ میرے توں پہلے نجم شاہ جی جدے دکھ پڑھ رہے ہن، اک مرد ہے، اک مستور ہے، جیڑے سمیت کڑیاں دے اج وی قبراں اچ نے۔ مرداں چوں تیرا میرا ستواں امام ہے، مستوراں چوں حسین دی 4 سال دی مستور۔ نہ معصوماں دیاں کڑیاں لتھیاں، نہ میرے امام دے زیور لتھے۔ اے جیڑی ہے نا روایت، علی زین العابدین کوشش وی کیتی ہے۔ زندان شام وچ کڑیاں آلے ہتھاں تے معصوماں دا میت منہ نال میں کھولاں، ہتھ تے پابند نے، منہ نال کھولن لگے نے تے معصومہ بنت الحسین فرمائے، نہیں سجاد، تسی میں نہیں دفنا دیو۔ کیوں؟ فرمایا، میں بابے نوں جا کے دساں گی، بابا تسی تے بڑا آکھیا یتیماں نال پیار کرو۔ بابا تہاڈے بعد اس امت میرے نال اتنا پیار کیتا ہے، بابا میریاں ہڈیاں پاڑیاں۔ تے جیڑی محمود لوہار آلی روایت ہے، اے وی بالکل ٹھیک ہے۔ اس دی منت آئی، میں غریباں دے تے سیداں دے کم مفت کراں گا۔ رات ادھا ٹائم اے دے دروازے تے دستک ہویا۔ مومن آئی، بڑا نرم دل آئی۔ دستک ہوئی، اٹھے ادھی راتی ستا آئی۔ اس ٹائم کون ہے؟ کوئی غریب آیا ہوئے۔ آہدا میں اٹھا جاگاں ستا، میں کنڈے نوں ہتھ پا کھولن لگا، باہر گلی چ ویکھاں تے باہروں آواز آئی، نہ کھولی، میں پردے دار ہاں۔ آہدا میں پچھیا، تسی کون ہو؟ فرمایا، جدا کلمہ پڑھنا ہے، میں اسے نبی دی بیٹی زہرا۔ آہدا میں پھر دروازہ نہیں کھولیا، اکھاں اگے ہتھ رکھ کے، بنت مصطفیٰ سیدہ زہرا، میرے دروازے تے؟ فرمایا، توں غریباں دے کم مفت کرنا ہے نا؟ جی ہاں۔ فرمایا، اوزار چا، جدا جنازہ اج پلِ بغداد تے پیا، اس توں وڈا غریب کوئی نہیں۔ اے پھر اوزار چا کے آیا ہے پلِ بغداد تے۔ میرے امام دا جنازہ پیا ہے، بدن نالوں زیادہ وزنی لوہا ہے۔ آہدے میں رضا دے بابے دا سجا ہتھ چایا ہے، پتھر دی پڑی تلے رکھی ہے، اتے کڑی آلا ہتھ رکھ کے لوہے دی کڑی اتے اوزار رکھے، آہدے اتے میں ہتھوڑی ماری کہ میں کڑی تروڑاں۔ کثرت نال سادات کاظمی بیٹھے ہو، جملے تے ہائے تہاڈی نکلے۔ آہدے میں جلے ضرب ماری ہے، کڑی نہیں ٹوٹی، کوئی ہور شے ٹوٹی۔ آفرین او جدی ہائے نکلی ہے، منہ تے ماتم کر کے آہدے محمد دی دھی نے دفنا چھوڑ۔ اتنا زہریلی زہر ہے، انہاں دیاں ہڈیاں پانی ہو چکیاں۔ میں صدقے ہو پاواں، میں صدقے ہو پاواں، میں صدقے ہو پاواں۔ جیڑی اسی مسلسل قید پڑھنے ہیں، 14 سال ہے۔ کڑیاں پئیاں تے اج تک نہیں لتھیاں۔ ویسے وقفے وقفے نال میرے امام زندگی دے قیدی۔ آخری جیڑی قید کیتا نے، نانے دی قبر تے قرآن پئے پڑھدے ہن۔ کڑیاں پائیاں نے، قرآن بند کے پڑھنے، انا للہ و انا۔ مدینے توں دو قافلے نہ لے کے نکلے نے۔ پتہ ہی نہ لگے کیڑے قافلے چ امام نوں لے گئے۔ جیڑے شیعہ نے انہاں نوں پتہ نہ۔ ایک قافلہ بصرے گیا ہے، ایک بغداد گیا ہے۔ مدینے توں پہلے انہاں بصرے منتقل کیتا ہے میرے۔ 1 سال بصرے دی قید۔ سال دے بعد اس پھر خط لکھیا ہے بغداد۔ اس آکھیا، ہارون ہور جتنے قیدی دل، اے واپس بلا لے۔ وجہ پچھی، کیوں لڑائی کردا ہے، جھگڑا کردا ہے قیدیاں نال؟ آہدا نہیں۔ کھانا زیادہ منگدا ہے، پانی؟ آہدا نہیں۔ دیو تاں وی چپ ہے، نہ دیو تاں وی چپ۔ تے پھر کیوں تنگ ہے توں؟ آہدا، کے کراں، جدن ساڈے سمن دا ٹائم ہوندا ہے، ایہو جے عمل کردا ہے، بصرہ ہلدا ہے، ساڈیاں نینداں ختم ہوندیاں۔ کے ہویا؟ آہدا، رات ادھ توں ڈھلدی ہے، قیدی سمدن، اے کڑیاں کنج کے زندان دی مٹی تے بہہ کے، پتہ نہیں دا شام وچ کوئی نقصان ہویا ہے۔ اچے اچے وین کر کے آہدا، ہائے شام، ہائے بازار، مرحبا بھائی، مرحبا بھائی۔ شام دے نام دے وین کردا ہے، بصرہ ہلدا ہے۔ پھر انہاں منتقل کیتا ہے میرے امام نوں بصرے چوں بغداد وچ۔ پھر میرے امام نوں قیدیاں نال نہیں رکھدے۔ جتنے ائمہ تسی پڑھو نا ہسٹری، قیدیاں نال نہیں رکھدے۔ امام دی ذات وچ کشش ہوندی ہے۔ چھوٹا بچہ معصوم جیڑا تسی گودی چ لے کے کھڈاندے ہو، اودے نال توتلیاں گلاں کیوں کردے ہو؟ حالانکہ تہاڈی زبان تے توتلی نہیں۔ اے معصوم وچ کشش ہے، معصوم اپنے رنگ ہی ڈھال لیندے بندے۔ تے مجازی معصوم ہے، جنہاں دی میں گل کر رہا، حقیقی معصوم۔ اس دی بین دلیل ہی کافی ہے کہ عورت نوں بھیجیا نے الزام لان۔ امام دی امامت وچ کشش کتنی ہے۔ گئی ہے تے وال کھلے ہن، واپس آئی ہے تے چادر لے کے آئی۔ میں صدقے ہواں۔ قیدیاں نال نہیں رکھدے میرے امام۔ وکھرے زندان وچ علیحدہ۔ لمبے واقعات نے، تفصیل نال پڑھیے تے گھنٹے لگدے نے۔ میں قریب توں ہک وین کراں۔ او میں صدقے ہوواں، وکھری وکھری کوٹھڑی چ قید رکھیا نے۔ جسول اج توں 7، 8، 9 سال پہلے، میرے توں پہلے ہک عالم دین پڑھ رہے ہن، مینوں یاد ہے، او پڑھ رہے ہن کہ امام دا قید خانہ پنجرہ لوہے دا 4 مربع فٹ ہئی، جدے چ امام آن۔ 4 مربع فٹ اچ 2 مربع فٹ لوہے دیاں سیخاں۔ یعنی 2 فٹ اچ امام 14 سال کھلوتے۔ سجے جھکدے نے تے سیخاں استقبال کردے، کھبے جھکدے نے تے سیخاں استقبال۔ بڑے بڑے طریقے، کسے طریقے مر جائے، اپنی موت مر جائے۔ شیراں والا واقعہ بھی ہے۔ باہر انہاں کے اعلان کیتے ہے جی، ساڈے قید خانے چ کوئی قیدی ہے، او آہدے میں شیراں نال مقابلہ کرنا، اتنا طاقتور ہے۔ تے گراؤنڈ ریئلٹی کی ہے؟ اے حرام زادے آہدے، توں سنے سید ہے، تیرا گوشت حیوان نہیں کھاندے۔ ہاں، اس کے بادشاہ آزمانا چاہندا ہے۔ 17 شیر 2 ہفتے بھکھے رکھے نے۔ بغداد وچ اعلان ہو گیا ہے، کوئی قیدی ہے، او آہدا میں شیراں نال مقابلہ کرنا ہے۔ بغداد دے مسلمان چھتاں تے چڑھ کے اس حویلی جتھے 17 شیراں دے پنجرے نے، امام نوں سمیت کڑیاں دے اندر۔ دنیا حیران ہو گئی، اے مقابلہ کرے گا؟ ایہدا تے اتنی طاقت ہی نہیں، اے تے جسم لاغر ہے، تے ہڈیاں دیاں رہ گئیاں۔ انہوں شیراں دے پنجرے کھولے نے، دنیا شور مچا رہی ہے، مر جائے گا، مر جائے گا۔ لیکن 17 دے 17 امام دے قدماں دے سامنے آ گئے۔ جویں سجدے چ ہوندے نے، سر مٹی تے رکھ کے، امام کنڈ تے ہتھ پھیر کے آہدن، تے ایڈی دوروں آئے ہو، آؤ نا سلام کرو۔ آہدن، کیویں کریے؟ سلام توں کرن نہیں دیندا۔ فرمایا، کیوں؟ آہدا، تیرے ہتھاں چوں رومال ہے جنوں تیریاں دادیاں دے ہتھ لگے۔ کسے طریقے کپڑا ہٹا، انہاں نہیں پہچانیا، اسی تے جاندے ہاں توں۔ آفرین، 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 آفرین۔ میں صدقے ہاں۔ امام فرمیندن، جاؤ میں راضی ہاں۔ مولا حکم کرو، بغداد آلیاں توں پچھیے، زہرا دے پتر کیویں مریندن؟ فرمائے، نہیں، حیواناں دی جنگ انساناں نال نہیں کرانی۔ اگر اے جائز ہوندی تے دادا حسین کربلا کروا دینا۔ جاؤ میں راضی ہاں۔ اللہ اکبر۔ کوئی ذمہ ڈیوٹی؟ فرمایا، کوئی ڈیوٹی نہیں۔ چھوٹا شیر ہے، اس نوں نہ لے کے بلائن۔ فرمایا، توں ابو الحارث دی نسل وچوں ہے؟ جی مولا۔ فرمایا، تیرے ذمے کی ڈیوٹی لاواں؟ فرزند زہرا حکم۔ فرمایا، اپنے اپنے جنگلاں ٹر جان، اج دے بعد توں اپنے جنگل وچ نہیں جانا۔ مولا کتھے؟ فرمایا، قم دیاں پہاڑیاں چ۔ جڑے ماواں دیاں جھولیاں توں عزادار ہو، اتھے۔ فرمایا، کچھ عرصے بعد اتھوں میری پردیسن دھی لگنا ہے۔ سواری مر گئی ہوسی، میری بیٹی دے پردے بنائیں۔ میں صدقے ہاں، میں صدقے ہاں۔ میں ہک قریب توں وین شروع کراں۔ 14واں تے آخری سال۔ تسی تھک تے نہیں پئے؟ اللہ زندگی دراز کرے۔ تہاڈے بہانے میری بھی عبادت ہو رہی۔ زندگی دے ایہی لمحات نے جیہڑے قبر اچ کم آن گے۔ دروغ زندان آندے وکھرے پنجرے اچ کھلو کے پے نبھیندے۔ گلی چ اک بندہ گزر رہیا۔ آدھے دیوار آئی، لیکن امام اس دے باوجود بلایا، "ایوب، ارے آ۔" اے مسافر اجنبی بغداد دی گلی سجے کھبے ویکھ کے آدھے، "کون ہے میرے ناں تو واقف، کس بلایا ہے؟" دروغ آدھا، "میں دسیا تینوں، اس بلایا جس 14 سالاں کدی کسے نہیں بلایا، تینوں اس قیدی بلایا ہے۔" اک قریب آیا، پنجرے اچ قیدی دی حالت ویکھی ہے۔ مومن دی پہلی نشانی نرم دل ہوئے گا۔ جیب اچ ہتھ پایا، کوئی درہم دینار۔ "لو قیدی، قبول کرو۔" فرمایا، "نہیں، میں منگن آلا نہیں، میں کائنات دا داتا ہاں۔" شرمندگی نال جیب اچ ہتھ واپس پائے۔ "کیوں بلایا؟" فرمایا، "تیرے کولوں کچھ گلاں پچھنیاں نے۔" "کتھوں دیاں؟" "مدینے دیاں۔" "مدینے دیاں؟" فرمایا، "ہاں۔" "کیوں چاہنا چھوڑ دتے مدینے؟" اٹھ کے پھر گلی چ سجے کھبے ویکھ کے آدھا، "قیدی، گلاں او پچھنے جیہڑیاں ساڈے راز دیاں نے، لیکن تیری ذات اچ کوئی کشش ہے، مینوں لگدا ہے تو میرا کوئی واقف ہے، میرا دل کردا ہے میں تیرے نوں راز دس دیاں۔" فرمایا، "تے دس نا، کیوں جانا چھوڑ دتے مدینے؟" دے قیدی، مدینہ کوئی وسن دے قابل تے نہیں نہ رہ گیا، اجڑ گیا مدینہ۔ فرمیندے نے، "کہ مطلب، کون ہے تیرا مدینے؟" آدھے، "میرا پیر ہے جدا ناں موسیٰ کاظم۔" تے فرمائے، "پیراں دے گھروں نے انج کڈ کری دی ہے، کیوں نہیں جاندا؟" آدھے، "میں لمبے واقعے نے، قیدی تو گل پچھ لئیے، میں بہت غریب پیو دا پتر آئی۔ میرے پیو غربت تو تنگ آ کے اک دن مینوں ویچن دا ارادہ کر لیا۔ میں نوا کے، کپڑے پوا کے، بردہ فروشاں دے بازار لایا۔ جتنی قیمت منگدا ہی، میرے پیو نوں دیندا ہی کوئی نہ ہی۔ دیگر دا ویلا ہی، میرے ستویں بادشاہ سفید گھوڑے تے چڑھ کے آئے۔ جتنی میرے پیو دے ذہن وچ قیمت ہی، پہلے تو تھیلی انہاں دے ہتھ وچ آئی۔ میرے پیو دے اندازے تو زیادہ قیمت ہی۔ قیمت دے کے میرے سر تے ہتھ رکھ کے تے پیار کر کے آدھے نے، 'ایڈے سوہنے پتر کوئی ویچن آلے ہوندے نے؟' او پھر مینوں بادشاہ خرید کے اپنے گھر لے گئے۔ قیدی، او گھر نہ ہی، اوتھے کوئی جنت آئی، اوتھے فرشتے انہاں دیاں چکیاں چلان دا انتظار کردے۔ اس جنت وچ میں رہ رہیا ہی، سوہنا وقت پیا گزردا ہی۔ میرے ستویں امام نوں اللہ پتر عطا کیتا، پگ دا وارث، علی رضا شہنشاہ بادشاہ۔ اس پتر دی آمد تے انہاں نوکر آزاد کیتے، مینوں وی فرمائے ٹر جا۔ میں منتاں کیتیاں، میں کہیا، "بادشاہ، میں جنت وچوں نہیں جانا۔" مینوں فرمیندے نے، "میرا حکم ہے، راز ہے، ٹر جا۔" آدھے، میں ٹرن لگیاں تے لہجیاں نال لہجے ملدے نے۔ اے جویں تسیں بلایا نا، اے لہجہ میرے امام دا ہی۔ ٹردے نے مینوں بلا کے آدھے نے، "ایوب، ارے آ۔" میں واپس وڑیاں، قدماں تے ڈگن لگاں تے مینوں سینے نال لا کے آدھے، "تیرے دل وچ کوئی گل ہے؟" میں آکھیا، "مولا جے جان دے ہو تے میں غریب پیو دا پتر ہاں۔ دل اے کدی جیہڑی زندگی دے دن رہ گئے، میں امیری ویکھاں۔" 5 درہم رضا دے بابے جیب وچوں کڈ کے مینوں دتے، فرمایا، "جا تجارت کریں، صدیقہ دا پتر وعدہ کریں، تو بہت بڑا تاجر بن جائیں گا۔ دو کم نہ بھلیں، کوئی غریب، بے سہارا، قیدی، اودی مدد ضرور کریں، تے سیداں دا حصہ خمس ضرور دیں۔" پھر قیدی، میں دن بدن امیر ہو گیا۔ اج کل میرے کول بڑے بڑے تاجر قرضے لیندے نے۔ اے جیہڑا میں تہاڈی مدد واسطے پیسے دتے نے، میرے نہیں، او امام دا حصہ ہی۔ تسی تے قبول نہیں کیتے۔ پھر میں ہر سال خمس لے کے مدینے جاندا، یا تو 7 سال پہلے آخری واری گیا۔ ہن نوکر خمس لے جاندے نے، میں نہیں جاندا۔ امام فرمیندے، "نہیں تے پچھنا ہے، کیوں نہیں جاندا؟" آدھے، قیدی، 7 سال پہلے عید دا دن نہیں میں مدینے پہنچیا۔ مدینے خوشیاں آن، والدین بچیاں نوں نال لا کے، نویں کپڑے پوا کے، بازاراں خوشیاں پہ کردے ہن۔ میرے امام دے ویڑے چ ماتم جاری آئی۔ میرے بادشاہ دیاں دھیاں وین کردیاں ہن۔ اودن ہی میں محمد دی قبر تے ہتھ رکھ کے وعدہ کر رہیا، لے اللہ دا نبی آئی دے بعد اودن آونا ہے جدن ستواں امام لب پیا۔ میں وعدہ کر رہیا، ہن میں واپس نہیں جانا۔ ہن تجارت کوئی میرا شوق نہیں رہیا۔ میرے نوکر نے، میں ملازم رکھے نے، او خرید و فروخت کردے نے۔ میں ہر شہر جانا، وڈے وڈے شہراں چ۔ او خریداری کردے نے، میں گلیاں بازاراں پھرنا، کدھرے امام لب جان۔ تے توں دعا کر، مینوں لگدا ہے اللہ تیری قبول کر لے گا۔ تو کدی دعا کر میری امام نال ملاقات۔ امام فرمیندے نے، میری قبول ہو گئی ہے۔ تے ناجی امام مل جان گے، ایسے شہر وچ مل جان گے۔ آدھا، میں تیری ضمانت کرا دیاں گا، تو دعا کر۔ فرمایا، میں دعا کیتی ہے، لیکن ایک وعدہ کر، پھر پہچان لیں گا امام؟ آدھے، قیدی کیویں ہو سکدا ہے؟ اتنا عرصہ امام دی ڈیوٹی کیتی، ہر شے بھل جاں، رضا دے بابے دے متھے چوں جیڑی نور دی لائٹ نکلدی، او کیویں بھلاں؟ ایتھے ڈگارا لیا، امام والاں نوں جھٹکے نال پیشانی توں پچھاں ہٹا کے فرمیندن، ایوب ویکھاں میں کون ہاں؟ سیخاں تے متھا مار کے آہدا، ادن دسنا ای جدن نوکر مر گیا۔ آفرین، آفرین، مرحبا، آفرین، مرحبا۔ فرمیندن، ہاں، میں ہی تیرا ستواں امام ہاں۔ کمبن لگ پیا، مولا تسیں اے ہڈیاں؟ فرمایا، ہڈیاں زندان کھا گئے۔ اللہ اکبر۔ آہدا، مولا میں اج ہی تہاڈی رہائی کراواں۔ اتنا بڑا تجارت دا قافلہ ہے، ہر شے سامان، دولت مال میں ہارون دے خزانے بھر دیاں گا، اج ہی میں تہاڈی ضمانت کراں گا۔ فرمیندے، نہیں، اے تیرا پاکیزہ رزق ہے، رشوت اچ نہ دئیں۔ میریاں قیداں ویسے ہی مکن آلیاں۔ مولا کدوں؟ فرمایا، اسے رجب دی 25 نوں۔ ہیں مولا؟ فرمیندن، ہاں، میں زہرا دا پتر ہاں، میں وعدہ کرنا، میری قید مکن آلی۔ اچھا مولا، شکر ہے، پھر میں انگلیاں تے دن گزار، ایتھے رہاں گا۔ میں صبح شام دن گزاراں گا، 25 آئے گی میری زندگی چ، میں تو نال لے کے مدینے جاں گا۔ فرمیندن، نہیں، تو اتھے انتظار نہیں کرنا، تو گھر ٹر جا۔ ہتھ بنھ کے آہدے، نہیں بادشاہ، ہن میں کیویں گھر؟ میں چارپائی تے جا کے بہاں گا، میں مسند تے بہاں گا، میں تہانوں اس حالت وچ ویکھ کے؟ امام فرمیندن، میں حکم دے رہیا، راز ہے، تو واپس چلا جا۔ ہتھ بنھ کے آہدے، تہاڈا حکم حکم خدا ہے، لیکن میں کیوں ٹور دیو؟ فرمیندن، میں دسنا، بھاویں اسی قید وچ ہاں نا، تہاڈے شیعاں دے حالات توں واقف ہاں۔ تیری کوئی چھوٹی جئی دھی وی ہے؟ ہاں مولا۔ پیاری ہے؟ آہدا، مولا بہت پیاری ہے۔ فرمیندن، تے جلے آخری ویلے گھروں نکلے ہیں، دروازے تک تیرے نال آئی ہے؟ مولا آئی ہے۔ جلے بہہ کے ملے ہیں، تیرے گل باہیں پا کے کی آہدی آئی؟ مولا جانی جان ہو، پیار زیادہ کردی تے آہدی، بابا جلدی آویں، تیرے بغیر دل نہیں لگدا۔ فرمایا، میں اسے واسطے پیا آہنا، جا ٹر جا، تیری دھی راہ پئی ویہدی ہے، تیری ہائے نہ نکلی، میں تکلیف ہوئے گی۔ امام آہدن، جا ٹر جا، تیری دھی پئی روندی ہے۔ رو کے آہدے، مردی ہے مر جے، تیریاں 18 نہیں روندیاں؟ امام رو کے آہدے نے، ساڈیاں دی اپنی قسمت، ساڈی وجہ، آفرین، آفرین، مرحبا، ساڈی وجہ توں کسے دی نہ رووے۔ حکم امام من کے اے پھر ٹرن لگیا تے آہدے، مولا پھر 25 نوں کتنے قسماں دے کھانے؟ مولا میں تہاڈی نعلین دا صدقہ بڑا امیر ہاں۔ مولا میرا اعزاز ہوئے گا، تسی کھانے دسو کتنیاں قسماں دے آؤں۔ کتنے قسم دے لباس، پارچے، چادراں، عبا، عمامے لے آواں، میرا اعزاز ہوئے گا۔ امام فرمیندن، کوئی شے نہیں، ہک کفن لے۔ کفن؟ فرمیندن، ہاں، کسے غریب نوں ضرورت ہوئے گی۔ تے مولا کتھے آواں؟ فرمایا، میری تے رہائی ہو جائے گی، تو پل بغداد تے آویں۔ امام ذہن ماؤف کر دتا، سوچن دی موقع نہ دتا۔ پل بغداد تے؟ فرمایا، کوئی غریب ہوئے گا، اس نوں کفن دی ضرورت ہوئے گی، میں وی اتھے ہی آواں گا، تو وی اتھے ہی آ جائیں۔ جی مولا بہتر ہے، ٹھیک ہے۔ میں ہک کفن آکھیا جے نا؟ فرمایا، ہاں، ہک کفن لے کے ضرور آ جائیں۔ دل دا آئینہ چہرہ ہے، دل پریشان ہوئے، چہرہ پریشان ہے۔ امام نوں اوکھے زندان وچ ویکھ کے ٹریا آئی، سارے رستے روندا۔ دروازے تے دستک ہوئی ہے، دھی دروازہ کھولیا ہے۔ جنہاں جھولیاں چ دھیاں کھیڈیاں نے، دھی دی خوشی دن تا گئی، بابا، بابا آ گئے، بابا۔ انج نہیں ملیا جویں اگے ملدا ہی۔ بیٹی باپ دا ہتھ پکڑ کے مسند تے لے، جھولی چ بیٹھ کے پیار کر کے آہدی، خسارہ ہویا ہے، تجارت وچ گھاٹا پیا ہے، پانی لیاواں؟ لے نہیں۔ کھانا؟ نہیں۔ داڑھی تلے ہتھ رکھ کے آہدی، بابا روندا رہیا نا۔ او روون جنہاں دے وارث کوئی نہ ہون۔ چلو اسے بہانے مدینے چلیے، میں شہزادیاں دے پیر نپ لاں گی، میں آکھاں گی میرا بابا پریشان ہے۔ او دعا کرن گیاں، کرم ہو جائے گا۔ صبر دا بن ٹوٹ گیا، اچا رو کے آہدا، جدی توں گل پئی کرنی ہے، 14واں سال ہی اوکھا کھلوتا ہی۔ کتھے ویکھے ای؟ بغداد دے زندان وچ۔ بچی جھولی چھوڑ کے آہدی، جا وے بابا، پھر زندہ کیوں آ گیا ہے؟ امام تے قربان ہو جانا ہے۔ رو کے آہدا، انہاں تیرے واسطے بھیجیا ہے۔ او آہدن، تیری دھی پئی روندی ہے۔ میں صدقے ہو پواں، میں صدقے ہو پواں۔ اللہ، میں ہور نیڑے کراں، ادھروں کفن لے کے ایوب ٹر پیا۔ ادھروں 14 سال دے قیدی نوں زہر مل گیا، جدا گوشت زندان کھا گئی آئی، انہوں زہر دین دی کیڑی لوڑ آئی؟ مشکل ترین موت زہر دی، شالا زہر نال کسے نوں موت نہ آوے۔ دو کماں تے زہر مجبور کردے۔ اک دل ہوندے کھلی جگہ وچ رج کے تڑپاں، دوجا اتنا گرمی ہوندی جگر وچ، دل ہوندے جتنا ٹھنڈا پانی میں پیتی رکھاں۔ ہائے اس جملے تے کرنا، واہ رضا دا بابا، تیری اپنی قسمت، زہر ملی ہے، تڑپن واسطے جگہ کوئی نہیں، پین واسطے پانی کوئی نہیں۔ سجے جھکدے نے، سیخاں استقبال کردی، کھبے جھکدے نے، سیخاں استقبال کردی۔ او میں صدقے ہو پاواں۔ میرے امام اج دروغے نے بلایا، دروغہ! جی قیدی۔ کچھ گل کرنی تیرے نال۔ ہاں قیدی بول۔ فرمائے، 14واں سال ہے تیری قید اچ۔ تسی ٹھنڈا دتا ہے، تتا دتا ہے، کھانا دتا ہے، نہیں دتا، میں اج تک نہیں بولیا۔ آدھے، میں جاننا۔ فرمائے دے، اج میرے زندان دا در کھول سکنا ہے؟ کیوں قیدی؟ بزرگ باجی ساڈے جملے پڑھدے آن، متقدمین ذاکرین، اج احساس ہویا انہاں جملے چ کتنی روحانیت ہے۔ کیوں زندان دا در کھولاں؟ ٹھڈا ساہ بھر کے آدھے نے، دل کردا ہے اج ویکھاں آسمان دا رنگ کی ہوگا۔ میں صدقے ہوواں، مدت ہو گئی میں آسمان دا رنگ نہیں ویکھیا۔ نالے سیخاں نہیں تڑپن دیندیاں، تو تھوڑا جہا کھولیں گا، میں باہر تڑپ لاں گا۔ آدھے، ضرور میں تیری فرمائش پوری کردا، لیکن میری مجبوری ہے، میرے کول چابی نہیں۔ سید آدھے، تیری مجبوری ہے، امام تے مجبور نہیں ہوندا۔ آدھے، پہلی واری جلالت آلی نظر نال تالے نوں ویکھیا، تالا ٹوٹ گیا، سمیت کڑیاں دے قیدی باہر آیا۔ آدھے، میں انگشت بہ دنداں ہو کے پچھے، اتنی قدرت تے طاقت رکھدا ہے، 14 سال ایڈے اوکھے کیوں گزارے نی؟ فرمیندے نے، میں تہاڈا قیدی نائی، میں کسے ہور دا قیدی۔ فرمیندے نے، میرا راز راز رکھیں تے میں تیری جنت دا ضامن ہاں۔ تھوڑی دیر واسطے میں تیری نظراں تو غائب ہو جاؤں گا۔ کتھے جائیں گا؟ فرمیندے نے، گھر۔ حیران ہو کے، تے تیرا وی کوئی گھر ہے؟ ہاں، فرمایا، جتھے قرآن دا نزول ہے، او میرا گھر ہے، جتھے فرشتے نازل ہوندے نے، میرا۔ اولاد وی آئی؟ فرمایا، 77 اولاد نے، 18 دھیاں، 19 پتر۔ آدھے، 14 سالاں تیرا کوئی پتر وی نہیں آیا ملاقات؟ فرمایا، کیویں دساں، نو گھروں ٹرے نے، نہ زندہ میرے تک آئے نے، نہ واپس بہناں نوں ملے۔ اور تسی شاید جان دے ہو، میں واجی روایت پڑھی ہے، ستویں امام تک سادات دے جسم وچ خوشبو آندی آئی۔ سید بازار وچوں گزرے ہے، دنیا نوں پتہ لگدا ہی اولاد بتول اتھوں لنگھ گئی ہے۔ پکڑ کے مار دیندے آ۔ جلے نو پتر واپس نہیں آئے، اج رضا دی ماں پیغمبر دی قبر تے بہہ کے وال کھول کے آدھی، اپنی نبوت دا واسطے، انہوں آ خوشبو واپس لے لے۔ کیوں؟ فرمایا، ساڈیاں نسلاں مک جان گیاں۔ میرے نواں وچوں اک وی زندہ نہیں آیا۔ میری سین پاک دی دعا نال پھر سادات دے جسماں چوں خوشبو واپس چلی، ورنہ نسل مک جاندی سیداں دی۔ او میں صدقے ہو پواں۔ فرمیندے نے، میں تھوڑی دیر واسطے تیریاں نظراں چوں غائب ہو جانگا۔ میرے کول اللہ دی امانت ہے، جدا نام امامت ہے۔ امام اس وقت تک دنیا نہیں چھوڑ سکدا جد تک ماں بعد نوں امانت حوالے نہ کرے۔ میری پگ دا وارث مدینے، میں رضا نوں رموز امامت دے کے واپس فجر نماز تو پہلے آ جانگا۔ اے تیرا میرا وعدہ ہے، میں تیری عزت دا محافظ ہاں۔ راز راز رکھیں، کسے نہیں پتہ چلے گا۔ داروغہ دے میرے اکھیں ویندیاں قیدی غائب ہو گئے۔ 25 رجب، مہینے دیاں آخری راتاں، چند دیر نال نکلدا ہے، اندھیرا ہوندا ہے۔ 14 نوں فل چند ہوندا ہے، روشنی ہوندی۔ جیویں جیویں پھر ڈھلدا ہوندا ہے، مہینے دیاں آخری راتاں چ بہت، 25 رجب دی اندھیری رات، میری سین پاک مدینے، رضا دی ماں مصلے تے، تے رو رو کے آدھی، میرا اللہ، دھیاں تھک پئیاں۔ چلو، اے جملہ آ کے میں وین شروع کرن لگا۔ رلے جس لے میرے ستویں امام گھر آئے نے نا، تے رضا دی ماں نوں آدھے نے، میں امام ہاں، تو میرے سامنے کھلو، میں تیرا شکریہ ادا کراں۔ بی بی پاک آدھے نے، کیوں؟ فرمایا، تو میرے ویڑے دی عباس ہے۔ توں 14 سال میریاں دھیاں دے انج پہرے دتے نے جویں غازی سعیداں دا۔ آفرین بھائی، آفرین بھائی۔ میری سین راتی نہیں سمدے۔ جس ماں دی اک دھی جوان ہووے، ان نیندر نہیں آمدی، تے جدیاں 18 دھیاں ہون، ساری ساری رات مصلے تے دعا منگدی، میرا اللہ، دھیاں تھک پئیاں سن۔ رات پئی ڈھلدی اے، ماں رضا دی دے دعا دے ہتھ بلند نے، یا ویڑے چ کڑیاں دا چھنکار آیا۔ شیعہ سنیاں، میری سین اٹھی اے، اسے پاسے ٹری اے جس پاسے کڑیاں دا آواز آ رہی۔ اگے ودھ کے آدھی، او بندہ خدا، قسم چوا لے، سوائے قرآن دے میرے گھر اچ کوئی شے نہیں۔ 11 محرم آئی، کربلا دا جنگل آئی، مسلماناں انج لٹیا اے، ساڈے گھر لٹن آلیاں شئیں مک گئیاں۔ 14واں سال اے، میرا سردار بغداد دا قیدی اے، میں او اجڑی ہوئی ماں جدے نو پتر گھروں ٹرے نے، زندہ ہک وی واپس نہیں آیا۔ میں تیری منت پئی کرنی آں، جڑے رستے آئے ہیں واپس ٹر جا۔ میں زادی سید زادی آں، نکیاں نکیاں میریاں دھیاں نے۔ میں ہنے سمائیاں نے، اگے نہ وی، میں وڈی پردے دار ہاں۔ بولے امام ضرور نے، لیکن سین نہیں سنیا۔ دوجی واری بول کے آدھی ہے، ہتھ بن کے منت پئی کرنی آں، او دروازہ ہے جتھوں جبریل کدی بغیر اجازت اندر نہیں آیا۔ میں محمد دی دھی آں، واپس ٹر جا۔ میں نہیں من سکدا ایڈے سوہنے ماحول ہی تیری ہائے نہ نکلے۔ بولے ضرور نے، لیکن سین نہیں سنیا۔ تیسری واری رضا دی ماں نو جلال آ گئے، اگے ودھ کے آدھی ہے، رکنا ہے یا میں سداں غازی عباس نو؟ غازی دا نام ہے، رو کے آدھے نے، اچا نہ بول، میں بغداد دا قیدی ہاں۔ آوا، آفرین بھائی، آفرین بھائی، آفرین بھائی۔ آوازاں دے، اچا نہ بول، میں 14 سالاں دا قیدی ہاں۔ بغداد دے قیدی دا نام آئے، تیز ٹری اے، چادر ڈھل کے گل آ گئی ہے۔ وارث دے قدماں تے ہتھ لا کے آدھی، شکر اے، قیداں چھٹ گئیاں نی۔ بابے صابر شاہ بیل آلے دے درجات بلند ہون، انہاں دا جملہ ہے، فرمیندے نے، آدھے نے، چھٹیاں نہیں، کل مک ویسن۔ اک رات دا مہمان ہاں، وقت میرے کول تھوڑا ہے۔ میں واپس جانا ہے، میں وعدیاں دا سچا، میں وعدہ کر آیا، جلدی کر، میرا پتر رضا بلا۔ کیفیت دا نام مصائب ہے، خدا کرے تسی اس کیفیت تک پہنچو۔ فرمیندن، کتھے میرا رضا؟ میری سین انج وارث دا چہرہ ویہدی، اکھاں وسدیاں نے، لب ہلدے نے، آواز نہیں نکلدا۔ دوجی واری آدھے، نہیں سنیا۔ کتھے میرا پتر رضا؟ جلدی بلا۔ رو کے آدھی اے، کتنے عرصے بعد آئے ہو؟ 14 سالاں بعد۔ فرمایا، 14 سالاں بعد آئے ہو، پتر یاد نے، دھیاں بھل گئیاں نے۔ سید آدھے، نہیں، شریفاں نوں دھیاں نہیں بھلدیاں، دھیاں دا نہیں پچھدے، پتر یاد نے۔ سید آدھے، میں جاننا، میری حالت ویکھ کے میری دھی کوئی مرن تو پہلے نہ مر ونجے۔ پتر تاں بلائے، پتراں دے حوصلے وڈے نے، پتر بلا، اجے دھیاں نہ بلاویں۔ ہتھ بن کے آدھی اے، تسی 14 سال اوکھے گزارے نے۔ میں 14 سال تہاڈے گھر سوکھی نہیں رہی۔ ہر دن میرا امتحان ہوندا ہے، تے خصوصاً عید دا دن میرے گھر قیامت ہوندی ہے۔ میں رضا دا بابا، تیری قسم ہے، عید دا دن مدینے دے لوگ خوشیاں کردے ہن، نویں کپڑے اولاد نال لا کے بازاراں ویندے ہن۔ عید دا دن میرے ویڑے قیامت ہوندی آئی، تیریاں دھیاں اوہ پرانے کپڑے پا کے، والاں چ مٹیاں رلا کے، اسے جگہ تے ماتمی حلقہ بنا کے ماتم کر کے آدیاں، کدن ولنا ای دھیاں دیاں عیداں۔ آفرین۔ ہائے کیتا کرو یار، رنا کرو امام نو، میں صدقے ہوواں۔ سارا سارا دن عید دا دن ماتم کردیاں، دیگر دا ویلا ہوندا ای، میں منتاں کر کے دھیاں مٹیاں تو اٹھا کے آندی، ٹر آؤ بابے، کوئی نہیں ولنا۔ منت کرنی آں، اپنی امامت دا واسطہ ای، ستیاں نو مل جا۔ صبح انہاں میرے نال ناراض ہونا ہے، اماں توں نہیں دسیا بابا آیا ہے۔ اکو منت اے ستیاں نوں مل جا۔ میں آکھساں تہاڈا بابا تہانوں مل کے گیا اے۔ ایڈے درداں دے نال رضا دی ماں منت کیتی ہے، میرے امام نہ نہیں کر سکے۔ اگے اگے رضا دی ماں، تلی تے چراغ ہے، اندھیری رات اس حجرے چ آئی ہے، جس حجرے چ رضا دیاں 18 بھیناں ہن۔ میں تیرے تے سوال کرنا، میرا سنی بھائی، جس دھی دا پیو 14 سالاں دا قیدی ہوئے، کے سمجھدے ہو قالیناں تے ستی ہوسی؟ کے سمجھدے ہو مسنداں تے پلنگاں تے ستی ہوسی؟ میں منبر دی قسم ہے، تلی تے چراغ چا کے آہدی ہے، آ وے رضا دا بابا ویکھ، انج تے یتیم ہی نہیں سمدے، جویں تیریاں ستیاں ہوئیاں ہن۔ میرے امام ڈٹھے 18 دھیاں دے وال کھلے ہوئے، مٹیاں تے جتھے روندیاں نوں نیندر آ۔ آفرین بھائی، آفرین بھائی۔ تہاڈا ماتم قبول ہوئے، میرے بھائی جان دی محنت پوری ہوئے۔ دیوار تے ٹکر مار کے آہدن، میرا اللہ، میں 14 سالاں دے درد بھل گئے۔ میرے امام دھیاں نوں ملے ضرور نے، لیکن جگایا نہیں۔ کرو سوال، پیو ملیا تے دھیاں جاگیاں کیوں نہیں؟ جیہڑیاں ماواں دیاں جھولیاں توں عزادار ہو۔ ڈگار آلیا، انج ملے نے جویں 10 محرم دی دیگر حسین اکبر دی لاش تے کونیاں دے بھار گیا ہے۔ اک اک دھی دا چہرہ ویہدے آئے، روندے آئے، جدن اس دھی دے سر تے آئے، جیں قم دیاں پہاڑیاں چ رلنا ہی آ۔ آہدے نے، رضا دی ماں میریاں دھیاں جگا، وال کھول کے ماتم کر کے پئی آہدی اے، جاگو، قیدی بابا ملن آیا نے۔ 18 دیاں 18 اٹھیاں نے، کوئی پیراں تے جھنی اے، کوئی ہتھ چمدی اے، کوئی کڑیاں چمدی اے۔ ساریاں رو رو کے پئیاں آہدیاں نے، کیڑے جرم دے وچ تساں قید ہو بابا، تہاڈی کیوں سنگین؟ اللہ مان بھائی، اللہ مان بھائی، اللہ مان بھائی، کیڑے جرم دے وچ او تساں قید ہو بابا، تہاڈی کیوں سنگین سزا اے، اساں سنیا ہے او وچ قید خانے دے نہیں لبھدی بہن دی جا۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ بھیناں دے وین بلند سن کے مصلی امامت توں تیرا میرا اٹھواں امام دوڑیا۔ اج پہلی واری رضا بادشاہ دے پیراں چ نعلین کوئی نہیں۔ بھجدے بھیناں دے حجرے چ آئن، بھیناں دے کھلے وال وین سن کے بھیناں نال نہیں بولے، جتھے بابا کھلوتا ہی۔ ہتھ بنھ کے آہدے نے، بابا اپنیاں لہا مین پوا، میریاں بھیناں نہ روا۔ ہوندے تے لفظ نے روون واسطے، دوجی واری آہدے نے، بابا میریاں بھیناں نہ روا، اپنیاں کڑیاں لہا مین پوا۔ پتر دا منہ چم کے آہدے نے، حوصلہ کر، اجے میں ٹریاں گھر پئیاں روندیاں نے، جدن تیں ٹرنے قم دیاں پہاڑیاں چ دے وال کھلے ہوئے ہوسن۔ ایہو فاطمہ رو رو کے پئی آہدی ہوسی، اج کوئی ونج کے اطلاع۔ آفرین بھائی، آفرین۔ اے تے کربلا ہے بھائی۔ تھوڑا آواز زیادہ کریں بھائی، بیٹھا میں ایک آخری وین کراں۔ امامت دی آکھاں یا یتیمی دی پگ پتر نوں بدھوائی؟ تھوڑی ساہی کڈھو تے میں آخری وین کراں۔ رموز الہیہ پتر دے حوالے کیتے، متھا چم کے آہدے نے، اج میری واری آئی، میں زہر پی کے دین بچائے، کل تیری واری آونی آ، دین بچے، اپنا کجھ بچے نہ بچے، اے اولاد تیرے حوالے، اے کائنات تیرے حوالے، اللہ دے حوالے۔ ٹرن لگے نے تے چوں پاسے دھیاں۔ ہیں بابا؟ فرمائے، بیٹا میں وعدہ کر آیا، میں واپس ضرور ونجنا ہے۔ تے بابا کداں؟ فرمائے، کل مک ویساں۔ میری سین ہتھ بنھ کے آہدی، کتھے دھیاں لے آواں؟ جتھے حکم کرے۔ فرمیندے نے، نہیں، دین دے بغیر انہاں دا قدم باہر نہ آوے۔ دھیاں آہدیاں نے، بابا کل قیداں چھٹنیاں نہیں، کتھے آسو؟ امام نہیں بولے، اک بول کے آہدی، نہ رواؤ میرے بابے نوں، زیادہ نہ رواؤ، مینوں پتہ لگ گیا کل قید چھٹنی ہے، پہلے دادے حسین کول کربلا سے۔ امام آدھے، نہیں، میں کربلا نہیں آنا۔ دوجی آدھی ہے، دادی کول، شام دے جنگلاں چ پہلے آسی۔ نہیں، غریباں نے قبرستان نہیں، جنت البقیع نہیں، نجف نہیں۔ چوں پاسوں نہیں دا آواز آیا ہے۔ جیڑے ماواں دیاں جھولیاں تو شیعہ ماتمی ہو، سنی شاید نہ سمجھ سکانا۔ 18 دیاں، 18 دیاں نے کل جو مکنیاں نہیں آ سکے تے رو کیا دینے، میری مرضی نہیں، اے مزدوراں دی مرضی ہے۔ او جتھے لہا چھوڑ، آفرین ہے، آفرین۔ ماتم قبول ہووی بھائی۔ آواز آندا ہے، میری مرضی نہیں، مزدوراں دی مرضی ہے۔ ہیں بابا ٹر چلے ہیں، ٹر چلے ہیں، ساریاں کھلوتیاں ہیں۔ تیری قم آلی شہزادی بابے دے سامنے انج بیٹھی ہے جویں نمازی تشہد اچ بہندا ہے۔ میری سین وال کھول کے بابے دے قدماں تے بوسہ دے کے آدھی ہے، بابا، 14 سالاں دے بعد آئے ہو، عیداں کتنیاں بندیاں؟ سید آدھے، 28۔ جیڑے ماتم عبادت سمجھدے ہو، 28 دا نام آئے۔ رو رو کے قم آلی شہزادی پئی آدھی ہے، ساڈیاں گزر 28 عیداں گئیاں، ایہو منت ساڈے تے لائی ونج، اساں سردیاں چادراں اج دیندیاں ہیں، وہ اینوں کفن سمجھ کے پائی ونج، انج کوئی نہ آکھے۔ اک آخری وین میں کراں، میں اک آخری وین کراں۔ میری بھی عبادت ہو رہی ہے، تہاڈے بہانے میں بھی رو لے۔ شالا خالی نہ اٹھو، باب الحوائج دا صدقہ۔ اے میرا ایڈا غریب امام ہے، بندے دے آخری ویلے، آخری عمر اچ پتر جم پوے، چٹی داڑھیاں آلے پیو خوش ہوندے، میں ویکھے، آدھن، ہن کوئی گل نہیں، پرواہ نہیں، ہن موت آ وی جائے، منجی نو مونڈھا دین آلا تے آ گیا۔ تے بابا جی پتر نہ جمے، دھی جمے، بندے آدھن، کوئی گل نہیں، مر وی گیا، ہن کوئی روون آلی تے ہے نہ، جنازے او سوہنے لگدے نے جتھے دھیاں وین کرن۔ تو مسلمان ہے، میں سید آں، قرآن میرے سر تے رکھ لے، تیرا او غریب امام ہے۔ 18 دھیاں نے، 19 پتر نے، نہ کوئی دھی روون آلی آئی، نہ پتر جنازہ چاون آلا آئی۔ بغداد دی منڈی چوں چار مزدور بلائے گئے نا، لکڑی دے پھٹے تے امام دا جنازہ چا کے پیا دے، لوگا او، کوئی باغی مر۔ تائیوں تے میں پیا داں گیا فجر دے ویلے، آیو مل ہوکا بغداد دے شہر وچالے، کوئی قیدی مر گیا ہے۔ جس جملے واسطے میں محنت کیتی ہے، بس آخری وین، مک گئی میری مجلس۔ مزدوراں جنازہ چایا ہوئے، پچھے پچھے مومنہ مائی ہے، رو کے آدھی ہے، وطن تے مرے آ، دھیاں وال کھولنا۔ آواز آندے، وطن تے موت آوی آوے، پتر جنازہ، اوکھا جملہ، میں وی سید ہاں، میرے وی دل چ درد ہے، لیکن شاید میں الفاظ نہ پڑھ سکاں۔ واجب دی نیت، ایک واری سارے بندے میرے ال ویکھو، منٹ یا 1.5 منٹ دی آخری وین رہ گیا۔ بغداد دی منڈی دے مزدور پھٹے تے جنازہ چا کے پلے بغداد تے آئے۔ بندے پچھدے نے، تسی کیوں روندے ہو؟ آ قرآن میں سر تے رکھ دینا سی تاں رونے آں۔ مزدور آ کے بغداد دے پل تے آئے۔ مولا میں معاف کرے، انہاں حرام زادیاں مونڈھے تو پھٹا نہیں لہایا، امام دا جنازہ مٹیاں تے آئے۔ او میں صدقے ہوواں، ٹر گئے مزدور، کلی رہ گئی مومنہ۔ رات پے گئی، رات دے سناٹے چ آواز دور ویندا ہے۔ ایہو ایوب جنوں آکھیا نے کفن لے آویں، کفن چایا ہویا ہے۔ کتھے نے میرے امام؟ آدھے امام نظر نہیں آئے۔ پارلیمنٹ تو میں دے میں روون دے آواز آئے نا۔ آدھے میں پک ہو گیا، ایتھے کوئی غریب مومن ہے جدے واسطے کفن منگایا نا۔ آدھے میں پل کراس کر کے دوسرے پاسے گیا، ہکو جنازہ ہے، کوئی مومنہ پئی روندی ہے، سلام کر کے آدھے تو مومنہ ہے؟ آدھی ہے جی آ۔ آدھے تو پریشان ہو، تیرا پتر بڑا خوش قسمت ہے۔ تیرے ام پتر واسطے میرے ستویں امام کفن بھیجیا۔ دی اللہ مان آکھ میرا نہیں، میرا ہوندا میرے محلے دیاں میرے نال ہوندیاں، اے تے بقیع آلی اجڑ گئی ہے۔ آدھے میں بھج کے آیا، میں پیراں تو کپڑا ہٹایا ہے، میں بیڑیاں نظر آئیاں ہیں۔ آدھے میں ہتھاں تو کپڑا ہٹایا ہے، میں ہتھ کڑیاں نظر آئیاں نے۔ مومن آدھا ہے، میں سینے تو کپڑا ہٹایا ہے، میں طوق نظر آئے نا۔ آدھا ہے، میں جھٹکے نال چادر منہ تو ہٹائی ہے، میرا ستواں امام آئی ہے۔ ختم کر کے رو رو کے پیا آہدا اے، جے انج بے وارث ہایا مرنا ہایا، شاہ اج بغداد وچالے، او مینوں نوکر سمے۔ لعنت اللہ۔